وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحیم. خطبه شریف نشونیز نغا حضرت فقوز عید فطر خطبیانو کسل مسپین سکدی پارچ کی کسل مولد الحمد لله غیر مغموت من رحمته. اولی کا تمام استاد خستر کن گنما مخصوص این خداوند متعال فقبلا غیر مقنوتین یعنی غتن قنود مچها یعنی قنود قانتا قنود ردیان چود چا ردیان چود مچها دکسه من رحمته خدای رحمتش دیگنا ردیان چود چکنی پشا مدوک بدی حمود بوبیت ولا مخلو من نعمته و خدای ذاتی نعمان نا خدای طرف نیوم شازده کنغتن خالی لسمت ولا مخلوون خلو خالی لسمن کوئی نعمت شتکنا خالی لسمن یعنی عموم خدای نعمت بو ولا مأیوس من مغفرته وغتن مأیوسن چمن یعنی ردیان ما چود کنونی پشادوک چمن کی گناه لا مغفرت باید پیش دیگنا خداست بلکه خدای مغفرت ردیان گانس دوگت ولا مستنکف عن عبادته غتز حمد بید در حال کی غتن ولا مستنکف بمعنی متکبر یعنی خداوند عالمی عبادت و برانچوز بیش دیگنا گستاخینا رنگتون مبا متکبر مبا چونکه خدا مستحق عبادت چیز پنا انسان سے عبادت بیشی تینا گستاخ و تکبر بامد کمان کی ابلیس اس بازوا الذی لا تبرح منه رحمتون ده ذات متعال پلج حمدنا صدا پو بینگتس کی جدا مد خویشی تینا رحمت پو یعنی ہمیشہ خدای رحمت پوید ولا تفقد له نعمتون دی ذات الہ پیش تگنا خوری بندگان نکا شزده باید پیدی نعمت نروزیون یعنی چچمن تفقد یعنی سترچمن لشین ہمیشہ والدنیا دار منی لها الفناء دیگا تان دوک زیاد پیدی دنیا تو نانچک این خوی فرز مقدر سون سیود سرنگون فنا نجیک چسبو دار فناین منیه یعنی قدره خداوند عالم ازدیوله وقت تنسه اندازه بس جاکسیود کی کلی وقت پله من فنا چچا کل شیء فان و یبقى وجه ربک ذی الجلال والاکرام قرآن امینوگا ولأهلها منها جلاء یعنی مقدر سون سیود تقدیر و مدت سون سیود کی دی دنیا ایک کھنے اہل دنیا کن لا منها دی دنیا پہ کنا الجلا دی وطن ان پھانس سے چھا جلا وطن یعنی درین دک بھی نہ ان پھانس سے سکیورے چھا لزسن جلا او یا وہی حلو خضراء وہی دی دنیا پہ تھونزوی سون پو لیغمو چون میگ مندوق چکنا چوکشیود انسان لدیو جنبو تھوڑے میل نہ محبت چھت وقد عجلت لطالبین دی دنیا پر رنسپا بس یونگ دنیا چل خانونی شیتیا یوں سے نہ دوکھا تانگت تانگ سے نہ چیبید والتبست بقلب الناظر دی دنیا پس التباس نہ مخلوط چھا چکت دی دنیا لستکھن ناظر پی قالب نکوی ننگو سے سنگین پیانوک دیا دنیا تی محبت ندیوس تمام کوئی امور انگاما مخلوط بس شیگت فرتحلوا عنها بأحسن ما بحضراتكم من الذات
para fartahilu kintang dikana jagas pose chacha bashik anahas di dunyat pe shitikna chinangimbo bi ahsani baba musahiba bi ahsani ma bi hadratikum de chikinti shitya yot pi liaqmor yaxlamun kur min azat liaqmor yaxlam chin dunya kana fa inna khayra zadi taqwa behtarin khair zat bu liaqmo alam bi fan khan bu taqwa in taqwa chila zeret تقوا دول زرد خدای ذات متعال استانس پی تمام احکام نکا انسان شرر دولچا زگا خانو دیگه کیله دوگچا سون زر خانو دیگه سون سے عمل بچا امر نہیں سکے عمل چھا تقوا حاصل چھا دو خیر الزادین ثواب کا سب بچا خلق حسن کا سب بچا اخلاق کا تربیت تانچا رنگ نرنگ اولاد کو لدین تقوا جو کھرے چھاروش ولا تسألوا فيها فوق الكفاف انسان اس خدای ذاتی کنا سوال بچن دی دنیا پی کا رزق سوال بچن ران سوسوا کفایت چه کا تھال من چال مچول ران سوسی عمر پیان کفایت چه رزق چه مال چه روزی ده کا تھال مامو طلب مبوس میگم نه تھال من دی کا تھال لوسه دیا لوسه چان پن ممدیا ولا تطلبوا منها اكثر من البلاغ وكن تزكسب بس دی دنیا پی طلب بچنا دوان حلال راه پی کدوک سے طلب بنا دیا مقدار پہ طلب بوز دی دنیا پی کنا چی حساب چی اکثر من البلاغ دی رنگ سوسو آ سفر پی که لبه ده او ده که تھا لوشا بس دنیا تی مال مسوق خوب انسانی عمر پہ 70-80 سال دیا سک پی مال چی جائداد چی جم بچا و ده که آخرت ده سفر پی ده که لب یہاں دی که دی مال پن ممد دیگه تھال مامو مسوق دیو نصیحت آمیشی حضرت فقبی دی خطبه انو کسل مولین چوک لوس دی خطبه پوچھامس نیشونگیز نترو گیرسی حضرت فقبوز کسل مولد اللهم انی اعوذ بک من وعثاء السفر دی دعا پو حضرت شام یانوک معاویه لعنت الله علیه نا نمبو جنگ باسکت پی وقت لا ده سفر پیان بیون تنا دی دعا پل جابس دونگا تان مسافر سغزلزا بی دعا پو آنین دعا پو ایتو بسه دوک لیگیان افرادمو چند دعا چکی کسال مولد سخن اشیپا نس فقره لنه دیاری زریعه که چیشی تیگنا من وعثاء السفر وعثاء درشید مشقت نه مشکلات سفر یان یود پی دنبا نرپو نیشیتیگنا و کآبت المنقلب کآبه کئیب یانین به معنی حزین کئیب حزین کآبه حزن خلطو منقلب انا سفر یان لغزون چا و دون انگاز یاری که نفقره لنید ده سفر یان لغ پی که خلطو بوگاقس یان لغ پیشیتیگنا یعنی سفر یان رنگ مصیبت یا کھاما مصیبت چیشان انسان خلطو بوگاقس او ده خلطو بوگاقس چه شیتیگناز فقره کرد یاری ذات پی که یعنی دو تو خلطو بوگاقس یک مسکول منقلب یعنی سفر یان لغ پی حالت پی که لغ پی وقت بو لغ چس پی وقت پی که وسوء المنظر فی الاهل و دونا چنگ من نظر نیب شو بالبیز نمالی که فوق بیشیتیگناز فقره کرد اونا کچی حسدی چشم بدی و غلط نظری و دونی نظر اهل مالک فوق پنا اهل مالک زوارار یونگید او ده بلا کنگامی شیتیگناز فقره لنید والولد اولاد بارین سوء منظری شیتیگنا اللهم انت الصاحب فی السفر کسال مز خدایا نا دی سفر بیان نیمبو دولی نیمبو چکن بو یرنگ نی صاحب بوین اونا خداوند عالمی فقبوز قرآن یان کسال مولد اینما کنتنگر یودنا والله معکم خدا کنتانیم بود و انت الخلیفة فی الاهل یاران نی خلیفه نا نیر گسکینا این جانشین گسکین یعنی نیب شو بالبیز لستکان نرام میت پن نیب شو بالبیز نا اهلون سرونکان پون یاران این
ona insani badal ladiga chichik duk banar shubal bil takan dula khalifa istimal bedia wala yajma'uhuma ghayru dudu to sifat chikin ham nyambo ham khalifa nyambo yani rang nyambo chacha khalifa yani rang cha diga dukcha den iska qabil jammen imkan met illa yari zat bile met pacha chunki ngatang insan gama jisum harkat yot bana ek nyambo cha diga lusha mende ni یک عقلی دلیل چیزم پس خداوند عالم ذات په این کی خوا رگویک نجیسم چگمت خوی فیق بقادر مطلق این هم دیگه نتیب شو بلبیسی که خلافت بسه دیون لسر پرستی بانگند هم نتان نگیم بو سفر مصاحب خدای حفظ و رحمت و نظر و دیون گام نتان نگیم بو لس بانگند لأن المستخلف لا يكون مستصحبا nika mustakhlab badal dukhan pu nyembo safana sahib gürsemin illa yari zat pulemet badi sifat bi gürsemin yarang indi sifatun changkhan ham safaran ham hazaran ham ahal mal ham shugang ma ham khod ngatangang mika nazar jakhan pu khuda zat puin wal mustashabu la yakunu mustakhlafa mustashab insan nyembo sohbat ben dulkhan pu لا يكون له خليفة حجمين يعني غير خدا تكفر بلبس كوي لغا أمان الله بربولا قابل يدمن فقط خدای ذات بك أمان الله برس نیشونیز ناس اردونی رسی خود با پواندرین نتس شم شکت کسل مولدیو بحث شأن کوفی انو کوفی زمین پلا مدا هنگ یود حالا کوفی بارن پیشبینی به دیسه که چامت ظالم سقی ظلم یوچین مؤمنین و که چامت دنبال مصیبت لبچین دی جهت پیانو و آخری که ده طاغوت ظالم سقی عاقبت بگچوک اسمت چچندون گاما اشاره بید کسل مولد که انی بیکیا کوفا خطاب پو زمین کوفا گویا علی لی کوفا کران دو چوشی تونگید آیندیان یعنی تمدين مد الأديم العكاظي عكاظ إن عكاظ خوران اسم إن مكان بازار چی زمان جاهلیت اطائفنا مکی برچنگ ملسا چیوت پینسوک دولا بازار عکازه زشتین دیان زمان جاهلیت خونگان مدام سدکا زگ چک پھیچ چک دیان سونسران سوسی نار تنگندوک چا دیا پویا نسبتی این عکازی یعنی منصوب الى بازار عکاز پول نسبت سوسه ادیم طول دوله یوت پی پاکس بازرسین چونکی ده بازار پیان مانمو پاکس پاچ اومده بچوک دولکانی شانگلا قوانلا سوس لہذا دیان تشبیه تانگ لی سرزمین کوفنگا تونگت کران تو مدینه کیا تن چد مثل اینکی ده بازار عکازیان چون مجاقس بیده پاکسپون لتن کوکو ساتوس بو کری که سلطنه شلبا مختلف دی جبابیر سغیز تن کوکو بچین ده مصعب سق ده بین زبیرون ده محلبون ده چی نچی دوک تاریخ ده یا حجاجون ابو السرايا زركنون دون سقمين دو ده تعركين بالنوازل تعركين عركة يعني چی كريكا يعني فل نزغلن جنگ معركة چچين بالنوازل مصائب سغي نوازل نازلة مصائب جنگ مدك يونچين وتركبين بالزلازل تركبين كريكا ركوب چچين يعني زلازل اضطرابات ندو يعني نظم در هم بر هم تنجا زلازل اضطراب यहाँ छचुकचा وإني لأعلم أن ما أراد بك جبارا وعلي العلم يد أنه ما أراد بك لزمين كوفا كريكا سوز قصد سوچ بچا من جبار نقصتاق بكان ظالم حاكم چك سو أن قصد إرادة سوچك إلا مگر إنك كريكا قصد إرادة سو بكان بولا ابتلاه الله بشاغل خداز آخری کا خوا انتقام چا غضب چا شغل چا چوچين سم ده عبید الله یا خود زیاد عبید الله اتون جون گما قسمی بلانا نت فوسه سوی شب چرتاته سوی رولی سوستاته ده حجاج یوسف ثقفین دون زوگ نزوگا
عذاب الهین گرفتار سون خوی کشاغل چه فوقچن و رماه بقاتل خوا رامیه تیر فوقچ اینکه قاتل این مید پی خدای قضا قدر ده تیر پس کو فنا بس من جخشمن. پس اللهم صل علی محمد و آل محمد خطبه دی که تمام آینده انشاءالله نتیز دیو چوغا کربین دعا بشه.